مختلفیں مزاج آں، رویہ آں، مات پت ءِ حوالہ کہ چکاں باز ڈالچار کناں، باز حساسیں یا ذمہ واریں مات پت است، چکانی نفسیات ءَ زانگ لوٹی، چکاں ہر جاگہ باگ گوں آئی گپ گوشداری، آئی مختلف موقع دیگ ءِ کوشش کن۔ تو لازم ای یک جوانیں چیزے، پرچہ کہ مئے اے دراہیں چیز بہ بناں، ہر چیز یک رہبندے طریقہ بی، اصول طریقہ بی۔ نو اسکول وانینگ ءِ ہم طریقہ بوت کن، چک ءَ اگاں دیما برگ ءِ واسطہ کانفیڈنٹ ڈیولپ کنگ بی۔ بیسہ چون رسی؟ تو آئی ہر وقت موقع دیے، تو آئی اجازت دیے، تو آئی موہ دیے کہ ہرچ وڑیں کارے بکن، او ہمت گوں بکن، او آئی باز مردم ترسینی، ای کار مکن، آئی مکن، ایشی مکن، ما چکے ما ہمت، حوصلہ ہم ما جہل کن۔ تو لازم اے ہوں یک نقصانے۔ نوں اے بابت ءَ الم ءَ چارگی۔ مئے سوسائٹی چاگرد توکا درائیں مات پت وانندہ نہ آں، آہانی ہم قصور نہ ایں۔ بلے باز مردم وانندہ مات پت ہستاں، آ ہم چو لاپرواہی کنن۔ تو اے بابت ءَ الم ءَ باید چارگ کپی۔ جی، ناصر، تو چے سرپد بے کہ مات پت ءِ، استاد ءِ مزنیں ذمہ واری چکانی نفسیات ءِ حوالہ؟ او تو وتی تجربہ چے گوشاں کہ چکس مئے چاگرد ءِ توکا، مئے سوسائٹی ءَ چکانی نفسیات ءِ حوالہ چے کار کنگی ایں؟ یا مات پت ءِ چے ذمہ واری استیں، اویئرنس ءِ چی ضرورت استیں، یا ہما ٹریننگ، ہما شمئے پائٹنگ کہ ٹریننگ داں استاداں، تو آ چنچو ایشی سرا زور بدیاں؟ جی۔ منی تعلق جو پائٹ ہیں، زیادہ تر ہم اسکول سائیڈ ہیں، ہم ٹریننگ دینے مختلفیں ایریاز ہم، لیکن بعض انچیں ایریاز ہستاں کہ ہم بجٹ ایشوز ہستاں یا پتہ نہیں اکانومیکل ایشو چی ہستاں، ہم مختلفیں ایریا کور کت نہ کنن نا۔ نو ٹیچر کہ ہستیں آرا الم ٹریننگ کنگی ہیں، ٹریننگ زورگی ہیں۔ جیسے کہ پیڈاگوجی، موشن پیڈاگوجی تھرو آ۔ پیڈاگوجی چی؟ پیڈاگوجی ہستیں، ٹیچنگ درا میتھڈ زانئی تا۔ اچھا۔ یک استاد را کجا مہارت حاصل بہ بی، یک ٹیچری گوشگ بوت کن۔ جی۔ پچہ ہمے چاگرد تا اکثر مردم یا میٹرک، ایف ایس سی یا گریجویشن یا ماسٹر کن ڈائریکٹ ٹیچر لگے، ڈائریکٹ تو کلاس روم تا۔ ارا ہچ ٹیچنگ کے بارے ہچ علم حاصل نہیں کہ من ادھر ٹیچنگ چے، ضروری نہیں سبجیکٹ ارا عبور حاصل ہیں، بلے آ ٹیچنگ میتھڈولوجی ارا نہ ایتے۔ ہاں۔ آ ڈیلنگ ارا نہ چو ما گونڈو پریزنٹیشن چو دیاں، بدئیں اور میتھڈ طریقہ، ہاں، رہبند۔ گپاں ہم چو ڈیلیور پکنی اور گونڈو سائیکی چو پہ سمجھی اور آئی فیملی بیک گراؤنڈ ہم چون بزانی۔ اور آرا پدا شی گورنمنٹ نیمگا ایک اپرچونٹی نرسی کہ ٹریننگ حاصل پکاں۔ نو باز گشتن چہ کم انچیں ایریاز ہستن کہ ٹریننگ اپرچونٹیز کہ امر رسیتے، ہم مختلف ایریاز ریاں ایٹ اے ٹائم ہمیں یا 10 ڈیز یا 12 روچاں۔ اما آیانا ٹرین کہ 25 ٹیچر ہیں یا 20 ٹیچر ہیں۔ نو ہمیں انو تو ہمیں ٹیچنگ تعداد ایز اے ایس ایس ٹی کم 4000 نیم ایس ایس ٹیز ہیں۔ ایشانی تہ منی اندازے ءَ من گوشت کنی کہ زیادہ 4000، 1500 یا 2000 اندازہ ٹرینڈ بوتا، باقی درو نہ بوتگا۔ جی۔ نو من کئی تی گپے پیرنٹس سے حوالے ءَ گونڈو کہ سائیکی چون سمجھ، زانگی ہیں۔ چاہے مات پت بہ بنتیں، استاد بہ بیتیں۔ تو آرا یک انچیں لیولے ءَ گوں تا فری بکن کہ آرا انچیں پرابلم یا آرا بگی یا گوں تو شیئر کرتے بکنتیں۔ جی۔ جیسے کہ بعض است انچیں سخت پیرنٹس استاں، زاگر ڈن افیوز کنگ بیتیں یا غلطیں گلٹی انچیں ہمیں ماحول چاگردی بیتیں، آرا غلطیں الفاظ گوشگ بی، آ وتی پیرنٹس نہ گوشت نہ کن۔ پدا اسکول کا ٹیچر ہیں یا ہیڈ ہیں، آ ہنچو سخت مزاج ہیں، آ بھی ہنچو گمائی غلط ڈیل کنن، آ آیانا بھی گوشت نہ کنتیں۔ آ گونڈیں زاگ آخر مجبور بی آ ہما گلٹی، ہما افیوزا ایکسپٹ کنتیں۔ جی۔ آ بجائے کہ دیما روچ پروش خرابی نیمگا رو، اس کا سموکنگ روتیں یا غلطیں چیز استعمال کنتیں، دگہ خرابیں راہ رو۔ آیانی بلیم آ گونڈو قصوروار نہ گونڈو، ادا قصوروار پیرنٹس ہیں، ٹیچر ہیں، ہم اسکول ہیڈ ہیں۔ ہاں۔ پچہ ما ہم 3 سال ایک اسکول ہیڈ بوتگوں گوں، تو مختلف سائیک ٹیچرن بھی سائیکی طرح سمجھگ لوٹی گوں۔ ہاں۔ ٹیچر بھی مختلف سائیکی ٹیچرز ہیں نا، تو گمایاں بھی ایز اے ہیڈ ڈیل کنگی ہیں گوں۔ جی۔ اچھے ٹیچر ہستیں، باز ہستا ہڈا نہ منی۔ تئی تو اچھی کارو شتے، لیکن آرا ترا گوں ہما اندازی ڈیل کنی، آرا ترا نہ تو آرا تو شار ما بائی فورس ما وتی اختیارات استعمال کنی، گمائی ما سختی کنی، اے سب معاملات خراب ما شری نیمگا نیایا۔ جی۔ بچہ انسان کہ لچکدار بیتے، ہر معاملات آئی حل بنتے۔ اردے اسٹک، اردے بوشتیتے، آرا ہرچونے گواتے کہ آرا پروشی۔ ہاں۔ نو گونڈو ہم ہمے وڑیں کہ تو گونڈو سائیکی ءَ سمجھے آ دیما کہتے۔ اس کے میڈم اگو کہ انچے ہمے معاشرے چاگرد تے صرف ڈاکٹر، انجینئرز، دگہ تو زن دنیا تے ہچ نی۔ جی۔ کو ڈاکٹر ہستیں جی، اما اگر درے معاشرہ ڈاکٹر بہ من، درے انجینئر بہ من، گڑا باقی معاملات ہیں کسن حل کا۔ ظاہر ہے ہم انسان ہمارا ایک سر ٹاپ کنگی ہیں۔ ہمیں گاڑی میکینک رہے گی، میکینک بھی شر کنگی ہیں۔ ہمیں دگہ ضروریات است، آ بھی پورا کنگی ہیں۔ ہم درا ڈاکٹر بہ من یا درا انجینئر بہ من، درا آیاں کے کاں۔ نو گونڈیں چک کہ استیں، آئی منی پرز چک بہ بیتے۔ آرا وتی زند وت گوازینگی ہیں۔ آرا کجام فیلڈ سلیکٹ کنگی ہیں، آرا وتی فیلڈ تے ور رہگی ہیں دیما۔ ما صرف آرا گائیڈنس دات کنی۔ ما آرا جبرن گوشت نہ کنی، ترا ڈاکٹر بوگی ہیں، ترا انجینئر بوگی ہیں، یا تو ٹیچنگ لائن ہے، تو ادا بیا، تو ادا نہ بوتے تو ختم ہے۔ پدا میں معاشرہ ہم جاہلیت معاشرہ ہیں، جس کہ میڈم اگو کہ تو یک فیلڈ تے اچھا، منی نزدیک فیل کامیابی ہے۔ ہاں۔ انسان کہ فیل بو، آ کامیابی نیمگا رو۔ آ کہ انسان ڈائریکٹ کامیابی حاصل کا، آرا آ وشی نہ رسی اور آئی اہمیت نہ زان۔ مطلب تو ایشی اسٹرگل، محنت پد چیزی رسی، ہاں، آ تو آئی اسٹائل وشتر۔ آئی اسٹائل تو آئی اہمیت پتہ سمجھے۔ تو آرا پتہ اہمیت دیے۔ تو ڈائریکٹ آ کامیابی رسی تو یہ اہمیت بھی نہ زانے۔ نو ہمیں معاشرہ ہستیں کہ ہر ٹیم با غلط، نیگیٹو سوچ۔ پازیٹیو آ کہ شریں چیزی بھی بیت، آئی تے ہچ پازیٹیو ترا پوائنٹ آف ویو نہ کن۔ لیکن ہر ٹائم تو چکی ناکامی ترا رست، ترا ہنچیں گپ ہمیں چاگرد ترا گوشیت۔ ایون شی ڈنا سوسائٹی ہے بیزار تی جنتے فیملی تی گسے مردم۔ جی۔ تو چٹ مایوس بے تو سوسائٹی کٹ بوگ شروع کنے۔ ما ترا سمپل یک ایگزامپل دی، تارے زمین پر ایک مووی کہ جوڑ بوتگا عامر خانی، آئی مین میسج ہمیشہ کہ اما سوسائٹی تے ایک چینجز بیارگا، اما گونڈو ذہنیت سمجھے گی ہے۔ جی۔ جب تک اما گونڈو ذہنیت نہ سمجھاں، اما دیما نہ رہے، اما معاشرہ ترقی نہ کن۔ انو اما 21ویں صدی گپا ہیں، اما ٹیکنالوجی گپا ہیں، اما ہزار صد شاہیں پشت، اما چاگرد صرف یکیں چیزے واسطہ کہ اما کلچر باؤنڈ کرتا۔ یکی کلچر باؤنڈ کرتا کہ میل فیمیل ءِ تہا ما بیریئر زیر کرتا، درمیان یک دیوارے کہ ما میل ایں و آ فیمیل ایں۔ حالانکہ منی نزدیکا ہنونیں دورانا کہ آ فیمیل اے چیزا کرت کار میل کرت نہ کن۔ مطلب یک جنرل ہسٹوریکل یک ایگزامپل دیں، سلطنت عثمانیہ۔ سلطنت عثمانیہ کہ جوڑ بو آئین تا 80% ٹو 70% آ فیمیلز آنی رول اودا۔ جی۔ آیاں اودا رول کو اور آیاں وتی میلانا موٹیویٹ کو، ایموشنلی آ علاقے نا فتح کنگ بو، آیاں اور دنیا تا مستریں سلطنت عثمانیہ بوتے کہ دنیا گیشتری حصے را رول کرتا۔ جی۔ آ فیمیل نشی وجہ۔ باز جوان، جی شرف دارا، بے ستران بوگا ہیں، زہگانی نفسیات و مزاج حوالہ۔ تو لازم زہگانی چکانی نفسیات وت یک شعبہ، حالانکہ سائیکٹرسٹ ہستن کہ آئی شعبہ زانتکاراں زہگانی حوالہ۔ تو لازم اسپیشلائز کہ دور زمانگ دیما اتکا تو جنینانی نفسیات، پیرینانی نفسیات، نوجوانانی نفسیات، تو ہر طبقہ وتی یک نفسیات و مزاجی بوت کن۔ تو لازم استاد و انچو کہ مات پتے مگو ذمہ داری ہمراہی ء چاگرد توکا ترا ہر وڑیں مردما گوں ملاقات بی یا واسطہ کپی، ترا آہانی مزاج و نفسیات ہم الما زانگ کپاں و سرپد بوگی۔ تو ای یک اہم ترین موضوع ہے، پرچہ کہ انسان دراہیں فیصلہ چاہیے ذہنا چی، دماغا چی باں، ہما عملے کن یا کارے کن یا کہ گپے گوشی، تو ہمائی ذہنا کہ ہر چیز پک کن یا ہما چیز کہ گوشگی بی یا گوشتے یا عملے کنگی بی کنتے۔ تو ذہن ء بلاہیں رول ء باڑی ء ایدگہ اعضاءانی مقابلہ۔ تو لازم اے حوالہ الما ما چکانی نفسیات بی یا وتی فیملی ممبر باں، وتی ہما مردم کہ گوں تو کلیگ آں یا تی ہمکار آں، ہمکارانی نفسیات، وتی ہما سیاد و وارثانی، وتی میتگ مردم، اے بنیادی طور ء جوانیں چیزے۔ اے فطری چیزے کہ مردم اے چیز ء بارہ ء زانت، تو ایشی واسطہ بازیں دگہ وانگ و علم ء ضرورت نہ، لہتیں قدرتی صلاحیت ء دومی نفسیات ء زانگ، لہتیں و مطالعہ زیادہ ہیں یا وانگ زیادہ ہیں۔ تو اے بابت ء الما اے چارگ کپی۔ نوں ما اے حوالہ گیشیں گپ جنیں، بی بی نیوگ ہوں گوں من نشتہ کہ آ وت اسٹوڈنٹ، زہگے۔ تو بی بی نیوگ باریں تو بگوش لوگ توکا چون ہیں ٹیچر، تری مات ترا وانینی، و اود تو وت وانے وتی ہوم ورکاں کنے، و تو برے برے شیطانی کنے، مات ترا کمو جان، باز جان، تو باریں گپاں بجان۔ من جب ہوم ورک کنی گڑا منی مات منی ہیلپا کن، اور جب من شیطانی وغیرہ کنی منی مات منا سمجھانی مکن، منا نہ جان۔ تو ہچبر نہ جتگی، ہاں؟ انا۔ تو شیطانی برے کم کنے یا زیادہ کنے؟ چو اگر کم، چونی ہے کم کنے، اگر منی موڈ بو گڑا سک زیادہ کنے۔ موڈ تی بو۔ تو زیادہ تو شیطانی چی انت؟ اگر تو کنے شیطانی چی بو تو کن؟ لوگ ءَ چیزے پروشے یا ڈنا درکئے گونڈواں گوں لیب کنے یا ایدگہ گونڈواں جنے، تو مستریں شیطانی کجام ایں؟ یاد بو۔ ہاں؟ منی مستریں شیطانی ایش ایں کہ ما پیجاں زوری پینٹ بنائینی، پدا منی مات منا گوشی کہ اے وڑ مکن۔ ہاں۔ نوں ترا یک سوتے، اگر بلوچی سوتے تو گوشے، تو بریں بگوش، پدا سوتا بعد یک تو نظمے، پوئمے بگوش۔ جی۔ چوں وش تئی چمے اشارہ، چوں وش تئی کرے نندگ، چوں وش تئی زلپے رندگ، ماشاءاللہ بہ بات تئی صورتا، چمی ملگی مسکتا۔ جی۔ دوشی شپا ترا سیرا دستا، دل منی برتا، دل منی برتا، تئی صورتا دل منی باز جوان، برتا۔ باز۔ یک سوتے نے کہ مشہور ایں، ہمائی تو بجن، ہما کہ گوشندہ دلا شتنا۔ کلی۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا، نہیں مشکل وفا، ذرا دیکھو یہاں، میرے آنکھوں میں بس تھا یہ تیرا جہاں، کبھی سن تو ذرا جو میں کہہ نہ سکا، میری دنیا تم ہی ہو، تم ہی آسرا۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا، ہے تمنا ہمیں تمہیں دلہن بنائیں، تیرے ہاتھوں پہ مہندی اپنے نام کی سجائیں، نہیں مشکل وفا، ذرا دیکھو یہاں، میری آنکھوں میں بستا یہ تیرا جہاں، کبھی سن تو ذرا جو میں کہہ نہ سکا، میری دنیا تم ہی ہو، تم ہی آسرا۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا۔ باز وش، باز زبردست، باز زبردست۔ شرپ داراں، مجلس دیما روان انت، انچو کہ نیوگ وت ہم سوت گوشگ یک صلاحیتے قدرتی، انچو پدا سوت جملانی یا گالانی یاد کنگ ہم گرانیں کارے کہ آئی انچو گال یاد لازم، اے ہم صلاحیتے قدرتی کہ یکے سوت گوشگ و یاد کنگ، باز مردم یاد نہ بی، باز کانفیڈنس نیست انت۔ تو لازم دنیا توکا ہر وڑیں صلاحیت بی۔ دنیا دیما شتیں ملکاں فیلڈ باز، ہمے کر لہتیں فیلڈ انت کہ ما ہمے نیمگا چہ ہمے یک سرکل ءَ در نیائیں۔ تو لازم آرٹ، فن بہ بی تو آ دیما شتگاں۔ تو اے بابت ءَ الما ما دگہ گیشیں وتی پینلاں جست کنیں کہ زہگانی نفسیات ءِ حوالہ ءَ و ایشانی بابت ءَ چے معاملات است انت۔ شہناز، انچو کہ ماحول ءِ چنچو اثر است انت، مطلب چکانی توکا مات پت کتابے دستا بکناں، بواناں یا لائبریری لوگا جوڑ بکناں یا انچیں وانگی علمی ماحولے بی چک ءِ سرا اثر دور داں، چونکہ لائبریریانی توکا بی، اسکولانی توکا، کالجانی توکا تو اے پروگرام ءِ توسط ءَ لس مردم چنچو گوشے کہ اسکول ءِ توکا وتی لوگ ءِ توکا انچیں ماحول علمی بکناں۔ جی۔ اے سک باز امپورٹنٹ سوالے ءَ تو من جست کو کہ مطلب منی کہ سوچ یا نظریہ ایش انت کہ ما گوشاں گونڈو ءَ را زیادہ سے زیادہ موقع بدے۔ اسکول بی، اودا اسکول انت، لائبریری بوگ ضروری ہے اور مزید اسکولانی گونڈو کہ استاں آیانا مختلفیں ایکسپوژر ما بکنائیناں۔ یعنی مئے اگہ اسکول توکا یک لائبریری استیں، اودا لائبریری کلچر ما پیدا بکناں، کتاباں گوں گونڈواں ٹچ بکناں۔ ایشی چہ علاوہ اگر دگہ اسکول کہ استاں، اودا اگر اے وڑیں لائبریری چیزے استیں، ما وتی گونڈو اودا ببراں وزٹ واسطہ، تاکہ اے چیزاں بگنداں۔ اور اسپیشلی مئے گوادر توکا کہ منی تو بگو کہ یک سکیں کلوزیں فرینڈے بی اور یک ٹیچرے بی، میڈم انیلہ یوسف، آئی نام تو اشکتگا۔ آئی ءَ اے چیز ءَ را سک باز دیما، کتاب ءِ کہ کلچر ایں، آئی ءَ دیما آرگ ءِ کوشش کتا لائبریری ءِ۔ کہ گونڈو اے چیزاں مطلب بزاں بوانی، کتاباں گوں ٹچ بہ بی۔ چہ مرچی باندا موبائل است، موبائل توکا پازیٹیو چیز بھی کئیت، نیگیٹیو چیز بھی کئیت، سوشل میڈیا آئی توکا ہر چیز کئیت۔ بلے یک پت و ماتے ءَ را اے چیز بھی چارگ لوٹی کہ منی گونڈو اگاں موبائل دستا ایں، آ چی چارگا ایں، آ چی کنگا ایں، وانگا ایں یا چیزے سکگا ایں یا کہ آ دگہ نیگیٹیو سائیڈے ءَ روگا ایں۔ گونڈو ٹیلنٹ آئی دیما ببر، اگر ترا لگی کہ گونڈو یک چیزے غلط کنگا ایں، تو آئی ءَ را پازیٹیولی سمجھائینگ ءِ کوشش بکن، بجائے ایشی ءَ کہ تو آئی ءَ را نیگیٹیولی بگوشے یا کہ آئی ءَ را آرڈر بدیے یا آئی ءَ را بجنے و گپے و گپ ہبرے بکنے نا۔ تو اسکولانی توکا یکے چین لائبریری، لوگ ءِ توکا پت و مات ءَ را ضروری ایں کہ آ ایجوکیٹڈ ایں پت و ماتاں، گڑا آ لوگ ءِ تہا یک کارنرے وتی لائبریری بہ بنائیناں، یک نہ یک ٹائمے کتابے دستا بکناں تاکہ گونڈو آئی ءَ بگندی، ہمے عادت ءَ مطلب اڈاپٹ بکن۔ اور دومی ایشی مستریں کہ گونڈو ءَ را مختلفیں ایجوکیشنل ایریاز کہ اتاں آ اودا ما ایکسپوژر بکنائیناں تاکہ گونڈو ایکسپوژر گندی، آئی توکا گونڈو انو منی گونڈو ءِ تہا کانفیڈنس لیول مستر ایش کہ ما آئی ءَ را مختلفیں فورم ءَ، اے نہ کہ ما گوشاں ہر جاگہ من گون ایں، لیکن مختلفیں فورمز آں اودا کہ ما زاناں آئی کانفیڈنٹ بلڈ کنگی ایں، سکگی ایں، ما آئی ءَ را موقع بدیاں۔ اور ایشیں کہ گانا آئی جنگ آئی یک شوقے، ما آئی شوق آئی ٹیلنٹ ختم کنگ نہ لوٹاں۔ ہمے وڑ پینٹنگ آئی ءِ شوق ایں، آئی پینٹنگ ہم ختم کناں، اے زندگی چاگرد ءِ تہا آئی ءَ را گون انگو۔ لیکن آ پروفیشنلی کجام جاگہ ءَ رو، آ آئی ءَ وت ڈیسائیڈ کن۔ چیا کہ آ گونڈو وقتاً فوقتاً باز، باز، باز پروفیشنل مردم گندی، آ ہمائی ءَ گوں اٹریکٹ بی، اشی ما ہما چیز بنگ لوٹاں نا۔ لیکن ما آئی ءَ را منع نہ کناں۔ وقت ءِ ساتھ ساتھ بوت کت کن کہ اے چیز چینج بوان بی۔ یک لیولے ءَ تک کہ آ ڈیسائیڈ کن کہ من چی بنگی ایں، من چی بوگی ایں۔ بلے ساتھ ساتھ سنگنگ ایں یا کہ پینٹنگ ایں یا کہ دگہ کار استاں، آ آئی ٹیلنٹ تہ شامل انگو، آئی جذباتانی توکا اے چیز استاں، ما باید اے چیزاں بسمجھائیں۔ بجائے ایشی کہ ما آئی ءَ را اے چیزاں، اے ٹیلنٹ چہ بداریں، گڑا ایشی کہ آئی فیلنگزانی، ایموشنزانی یک پروشگی۔ اگاں یکے ایموشنز ءَ تو بپروش یا گونڈو ءَ، آ ہمے یکے ایموشنز ءَ گوں وتی دیما شت کت نہ کن۔ دومی ایشی من گورنمنٹ ءَ گوں ریکویسٹ کناں کہ آ ٹیچراناں سوشیو ایموشنل لرننگ ءِ سرا ٹریننگ لازم بداں۔ باز جوان، مئے مجلس سرحال ءَ چہ مزنیں کہ بازیں انچیں گپ انت کہ مئے لوٹی، ناصر ءِ دل لوٹی کہ من انگہ من جست بکن، بلے وہد مارا موہ نہ داں۔ شمئے لک منت کہ شما آتکے، شہناز تئی منت، ناصر تئی سر منت۔ بی بی نیوگ تئی مہربانی کہ تو وشیں سوت گوشت۔ شرپداراں، اے سرحال یا مزنیں یا تو بھئی، ہمینچو کہ مردم چکاں آزادی داں، آئی ءِ چار و تپاس ءَ کاں، آئی ءَ کانفیڈنس داں، و آئی ءِ چار و تپاس کنگ مراد اش کہ آئی ءِ چار گزار مختلفیں حوالہ ہم کنگی و آزادی ہم دیگی و سخت ہم کنگی نہیں۔ درمیانہ پالیسی، چو کہ ذمہ واری ہستیں و قدرت نظام پالیسی ہم درمیانہ ہمیں وڑا، دوئیں حوالہ چارگ۔